مرأية محبراو فتحي ديقاتاتنا مرأية محبراو فتحي بسرعة جميل وفعدي ناتم تزسبح زرع عصبي كمالي معك سقم جمهاي تغيركم تخالي بسرعة جميل وفعدي ناتم تزسبح زرع عصبي كمالي معك سقم جمهاي تغيركم تخالي سلام كوران انتقطاتلتنا نمهنا صديقا خركبتن كالئ لمعتاو نتفتاتن زملكت فلويت حستو ببقوانو نقرب لكم كم زلنا زفلتيو بفلاي ترى أولاد حيلتات مكلخالن أبها قراوين كوبانياتاتنا زلو موياويانن بزملكتكا بتخطاتالي موعلوهم زملكت تحستو أغربنا لكم لنا لو مدما ناب ترى أولاد حيلتات مكلخال كفل سراويت إسران كليبتن بمملاس قال قابت أرنفتين ايتم أولاد بزعبا نتفتاتهم كابزبلوو كنكافلوكم هنا كسافت زعمت حستونا مسانا قلصانحو بخبر زعدموكم أدالاون أغرابنا يزمدب إفرام قدي سناي مكتتال مبزحتو هاجرات أفريقيا هنصت عبيت حاسبتات ويديقاتات استراتيجيوان صرقاتات وزته بنا وصاي كوبانياتات يزعمم أب هاجرنا كابز حلفة 17 عامات جميرا استسرحة عبيتي استراتيجيوان كم قرست بادميت فانكوراوي فانكوصمو مسلام لوغو قحتيلاي كركبت زعم السلاديقاتات بزيكات اندينو ندادن ماشنرن كالين هنصت زدلي كمشيمنتو حصا أأمان جياننا تتقم كالعلو كل دما إرتراو مهندساو عقمي كيلاتات فاقرو فريالي كاربينتر دراوليكو نداغون مينوالن وزت الناس تاتفكا بوحلنت بوشتاو عقمي زتهانسان نبقربا بالتهاجرات كرمت مسأت بحقيقو زقي الزنبر حمدنان ماينان دما بزسفحي كنعقبو خيلنا لنا حدا قابتم أبزن تحانيسان زلوا استراتيجيوان ديقاتاتنا زلعالن قول حنترا زلوهم أبلات حيلتات مكلغاليهم حيلتات مكلغالنا ورارات لاي أبزقات من نقوان بروتو بمحنقات بجهاجرن هزبن كساب سامبوز تقوز دلين نارهاسة الناس انكلن انا تسوئن هاجرن دوباتان كوحسن كله أبقزي سلام دما كمان بتا زرخوبة بلعو زرق سايكونان أبهنسة اللمعاتن هاجر بموفار أبيات تمرتي هانس قراو تسدرا سواتن دخمات وغناتن يحرس يصهي يعصدن يغيدن مايكو عطات يزالن فلستاتون يتكل حرشاون تفتات دما يكايد أب أكاديميون مياو تمرتنون كاوشتو خيلاتاتن ستمهارون انا تتقمه
ሕድሕዱ ብምምሃር ሞያውን አካዳሚያውን ትምህርቱ በመሰረት ካሪክለም ሀገር የዕብን ደረጁ የበርኽን بعابيوخا ጸጥታ ህዝብን ሀገርን የውሕስ አመላ ሀገር ድማ ረሃያታትን ዲጋታትን አመህናጽ ጽርጊያታትን ቢንቶታትን አምስራህ መስመራት ኤሌክትሪክ ኣብ ገጠራት አምዝርጋህ ዘአመሰለ ዓበይቲ ሀገራው ዕማማት ብጉልበትን ብዝተፈላለየ ሞያ ከም መንደቅ ፈርያለ ካርፔንተር ዘአመሰለ ኪኢላታቱን አሽሓት አባላቱን ብምውፋር ዝተደለየ ዕላማ ኣብ ሓፂር እዋንን ኣብ ዝተደለየ መቃን ግዜን ንኽሳለጥ ዝለዓለ እጃም ይገብር إذا خجبرن كله والتحدراو بقعتون مويونون أيزنجعن زدلي زمناوي والتحدراو سلطناتات أكلاو بقعات سلطنات وجن كال تكنولوجيا ومعبالن زد تقال التمرتن سلطنان جون زيو زكايدوم بحثيرو حيلتات مكل حال إيرترا متني إيرترا إنت تبعله كاب حكي زرحة بيكونن كم زفلت حيلتات مكل حالنا كاب كلاتن بهراتنا زقومة كم مخانمتن كاب دوب كساب سمين كاب مبراق كساب معراب قوتام ملا هاجريو إذا استطعسنت فتات لمعاتن هنساتن هاجر زكايد زلون إذا عند حقون متنن هاجر زخونا حيلتات مكل خالنا دماي نيديقا خركبت كون مسقوبرو أكالاتن كوبانياتاتن هنسان هاجر بمخان كم تلمود تتكاسن تذكرن إجامو زقبر زلون أشحات أولاد حيلتات مكل خال دمايم ببقوان ببريغان أمهناز ديغا خركبت توافيرهم زبزحو بقلبت قلياتهم أمويا مندا قلياتهم أفريالي قلياتهم أب كاربنتر قلياتهم أم ملحام قوتا أبستفل عليه مويا إيدهم بمقتاو نزي عرموشش ديغا مس إيرتروين مهندسات كي إلاتا زيتفل عليه ماشينري مرحة مكاين وزت بمخان أما فتسنتا أبسحهم وزلهم بزيكا وحدات علي تدما كلاتهم من إسياتن تركب تحدرن يوم أما مرحل مقلاين أبالات حيلتات مكل خالنا زركبو قدايم أبالات نتسرح بقبري مس أبالاتهم إن عمم وينا أبقزي عدتنا أما هنا زيقا خركبت رخيبني أمنيرنا كل التغاباتهم أبكفل سراويت إسران كلتن أززت بوطولون زقونو عمر حمدن ملس قبر مدهنن كابزو والودما كانت كافلوكم فلما عمر نزلنا كبابي زاني ديقا خركبت أبزيت سرح أزيو بداهي أزيو كبير ناتس مسجزين لا تقعدهم كا ما كيمسي تجزون حتى سلنا بري بس من قدك ليتنا عتم كيبلنا سنبت كيبلنا جزء كي كسرنا بس من قدينا نتسرح كنا تحاجة فتينا بس كانوا تم مسانات نبرو كلا يمسنا متسرنا كوميتي من هاتفلونا دي حمامات كل دي نبرين أهدو نصيبتهم بس لنا نبري أبتسرح أهدوش ركاب نبري لك أسرح توافير أبزح جي تساتفنا تنايت أهدون ترينا العول قديما نتحدشين نتي زيل كاتزارب له نجار يكونن قال داك أطنا قرات كله خليهم بحب أشوفين نتي بداهي تكون أسرح نبري بس من قد زي أنا نتحدث بتمال على وش تسعة شو حتى المحلات كا كنت لازم تجيب دايرو ترى صراحة نايتا بطلون نات أتفعل عليه صراحين بس بنمر قراب له أنا المكان له بينتو كوتاس زي من قد الحج متنفسين من قد الحج له بس إحنا قال من داق له أبي تنبب كله بعت له كالي بس إحنا قرأت حجي أبزينات نتفتح فلويد هون نتفتح نزني إلا نقوم وبين يلا أبزين نتفتح زياتنا تنتظر حكات تنتظر حتى نتظر حكات تياسلتنا بس من قدينا بشفتينا كم كجل صنحنا بس من قدي تناطل بشفتينا كتنحنا كتن نتفتح بلك أمنتنا معلتي مستأهلوا انتاي تمال إنيرا نوع إسراحاتي وتسعى شوعات المعلتي قواتنا نيلكا قدام سمت عرفنا نيلكا كندي ساعتهم صرف نيركم كندي كتسلطوا نيركم وبالقعتي ساعتها لألي شو من تساعد هاي كنا توصل لي بعتين حرج أمريكا بعتي كي تودي أي بل من معتي بشوف تلقات فيه مثلا قرصهم كون مسحفون حدك زياد لك أتي ناس صاحبه تتنمت أنا هنا قبل أنا لك ساعشدش الحروقها ساعشدش عاطمت تجي بعد انت اللي في الله نزي مدبدا نتلمنا وليتها مبرات له ومن قد نتقام كحجب شفت النغت تحنا اسك ترانا يتم اولاد كخمين يرو ترانا زي ما بالات اتم
እቲ ኣቕመ ሳብና ከም ተቐዲመ ከዛርብሉ ፀናሕኩ ግን ሓደን ትብሉ ነገር የለንም እዞም ማእስያት እዚኣቶም እውን ካብቲ ስራሕ ዝነበረዎም ታራ ናብ ሓቂ ቀሊል ነገር ኣይኮነ ከምቲ ንፅበይ ዝነበርና ብዙሕ ማለት ኩሉ ምርታት ከጋጥመና ኢና ንብል ፀኒሕና ብርካታ ስራሕ ምስ ሓዝና ግን መሰና ሓላፊ ቦታ ንሶም ተኪኦም እዮም ክሳብ ውድቕ ፀኒሖም ኣብ ማንዳቕ ክኸውን ኣብ መስበር ክኸውን ኣብ ባነን ምትካል ክኸውን ኣብ ባነን መፅዓን ክኸውን ኣብ ኣንግል መፅዓንን ውራድን ኣብ መስራዕ ነቲ ኣብ ምርግራግ እብኒ ኣብ ሓቂ ማለት እቲ ዘሎ ገዲም ኣዝዩ ውሕድ እዩ እቶም ዝዓብለሉ ንሶም እዮም እቲ ስራሕ ከዓ ንሶም እዮም ሰሪሖም ስለዚ ኣዝዩ ተራ ነይሩዎም እዚኦም መንእስያት እዚኣቶም ኣብ ሓቂ ዝሓኖቲ ናይ መውራስን ዘይምውራስን ዘይኮን ሕጂ ኣብቲ ስራሕ ናይ ሓቂ ኣዝዩ ሓያል ዝኾነ ይጎኒ ከም ዝነብረና ይወጡ መለስ ገብረ መድህን እታ ቦጠሎኒኡ ዝነበራ ተራ ክገልጽ እንከሎ ድማ ዝወጥረና ኣብዚ ናይ ልምዓት ናይ ከርከበት ናይ ጅጋ ናይ ምዕቃብ ዘካይና ንጥፈታት ኣብዚ ሓያል ዝኾነ ስራሕ ሰሪሑ ከም ኣካል 22 ኮይኑ ወይ ከዓኒ ከም ኣካል ናይቲ ኣሃዱ ኮይኑ ኣብ ዝተፈላለየ ንጥፈታት ኣብ ባዕቲ ፀኒሕኻ ናብ ፓነል ትኸይድ ኣብ ፓነል ፀኒሕኻ ናብ መንደቕ ትኸይድ ኣብ መንደቕ ፀኒሕኻ ኣብ ምርግራግ ኣብ ዝተፈላለየ ንጥፈታት ዝሓየለ ስራሕ ምፅባሕ ንጎ ተስፋ ዘለዎን ነቲ ጅጋ ንምድሓንን ነቲ ዕላማ ከዓኒ ኣብ መጨረሹ ንምብፃሕ ዝተፈላለየ ዓበይቲ ውድቕታት ግራ ሰዓት ከይቆፀረት ብለይቲ ኹም ብቀትሪ ናይ ሓቂ ሓያል ዝኾነ ስራሕ ክንሰርሕ ክኢልና ኢና ማለት እዩ ነዚ ስራሕ እዚ ከዓኒ ምናልባት ንሕና ከም ኣሃዱ ረዓና እዚ ሓድሽ ኣይኮነን ካብ ገርገራ ኢና ጀሚርና ካብ ገርገራ ትሕዝና ሓያል ዝኾነ ስራሕ ገልገራ ንምዕፃውን ንገርገራ ናብቲ ናይ መወዳእታ ዕላማ ንምብፃሕን ካብ 27 ዙር ኣትሒዝና ክሳዕ እዛ 30 ዙር ኣለዉ ሕጂ ምሳራ እዞም ሃገራውያን እዚኣቶም ነቲ ወለደታት ንምውራስን ነቲ ዝካየድ ስራሕ ባህልና ስራሕ ንምጥራይን ናይ ብሓቂ ሓያል ዝኾነ ስራሓት ኢና ሰሪሕና ማለት እዩ ኣነ ከም ኣሃዱ ክሪኦ ከለኹ ከዓኒ ሓያል ዝኾነ ስራሕ ሰባት መንሚሉ ሰባት ከዓኒ ናይ ስራሕ ተመክሮ ኣጥርዮም ኣብ ገርገራ ዘይ ኣብ ሓደ ዓወት ኣብ ፅሕና ማይ ዓቂብናዮ ካብኡ ንዓዲ ሃሎ መፂና ምስ በለ ኣብ ዲጋሎጎን ከባቢውን ሰፊሕ ስራሓት ናይ ሕርሻ ከም ዘካየዱ ቱቦታት ኣብ ምዝርጋሕ እውን ኣብቲ ከባቢ ንነዊሕ እዋን ከም ዝዓየዩን ኣረዲዩ ኣብ ዲጋ ከርከበት እውን መለስ እቲ ተመክሮ ተቐሲሙ ስለ ዝፀንሐን ካብ 27 ክሳብ 30 ዙርያ ኣባላት ሃገራዊ ኣገልግሎት ዝርከቦም ዝተሳተፍዎ ዘሐጉስን ዘሕብንን ዕማም ከም ዘሳለጡ ይገልጽ ኣብ ውህደት ማሽነርን ዓቕሚ ሰብን ተራን ሓላፍን ዝነበረ ስጥመት ድማ ኣዝዩ ልዑል ምንባሩ ይሕብር ኩሉ ነዚ ሓደ ዕላማ ነዚ ዲጋ ኣብ መደብነታ ንምብፃሕ ማሽነሪ ዘሎ ዋላ ዝተፈላለየ ኣህርታት ኣብ ዘሎ ወይ ከዓ ዝተፈላለዩ ኣካላት ኣብዚ ዘሎ ናይ ስራሕ ተዋሃሂድካ ኣብ ስራሕ ምክንያቱ ሕና ብጉልበትን መንደቕን ብኻን ኮና ማሽነሪ ከዓ ልክዕ ንዓና ሓይሊ ኮይኖም ወይ ከዓ ንዓና ድርዕ ኮይኖም እዚ ከዓኒ ንምስላጡ ዝለዓለ ውህደትን ዝለዓለ ተዓፃፃፍነትን ሓላፉ ኩን ተራኹ እዛ ዝኽረ ሰራዊት ኣብሎ ብርጌድ ኣብሎ ወጥሎን ብሎ ስሓት በራሕጋታ ኣብኡ ናይ ተዋሂድካ ናይ ምስራሕ ተኽእሎት ዝለዓለ ይገርማ ኣዛዚ ቦጠሎኒ ዑመር ሓመድ እውን ተመሳሳሊ ቃል ይስሚዕና እቶም መንእስያት ናይ ስራሕ ወኒ ጥርዮም ጥራሕ ዘይኮነ ዝተፈላለየ ናይ መንደቕ ፈርያለ ካርፔንተር ፋብሮም ካልእ ሞያን ክመልኩን ንመጻኢ ህይወቶም ዋሕስ ዝኾኖም ክእለት ከዓቕሩ ከም ዝኽኣሉን ገሊፅልና ክልቲኣቶም መራሕቲ ቦጠሎኒታት ከም ዝበልዎ እዞም መንእስያት ብፈለማ ብጉልበት ድሓር ድማ ኣብ ዓዲ ሃሎ ብምኻድ ብኽልሲ ሓሳብን ብግብርን ተማሂሮም እንደገና ናብቲ ስራሕ ብምምላስ እዚ ዘይበሃል ተዘካርን ሓወልትን ስራሕ ይዓሙ ስለ ዘለው ሙሉእ ብሙሉእ ንኤርትራ ካሃንፅዋ ምዃኖምን ብርእሰ ምትእምማን ገሊፆምልና ንኹሉ ግን ብዓቕሊ ምፅባይ ምዃኑ ሰቒጦም ተዛሪቦምና እዞም ኩሎም እዚኣቶም በብመድረኾም እዮም ዙራት እዚኣቶም ኣብ ነፍሲ ወከፍ እዚ ዲጋዚ ተሳቲፎም ሰሪሖም ኣበርኪቶም ከይዶም ተማሂሮም ዓዲ ሃሎ ከይዶም ከዓ እንደገና ማሽነሪ ዓጢቆም ከዓኒ ሕጂ ምሳና ዓጢቆም ከዓ ይሰርሑሎም ነካሎ ምሳና ብዲጋ ብኣካል ብጉልበት ሰርሑ ነይሮም እንደገና ከይዶም ተማሂሮም ከዓኒ ኣብዚ ዲጋ ከርከበት ጥራይሲ ማሽነሪ ዶዘር ዓጢቆም ኤክስካቫተር ዓጢቆም ካልኦት ዝተፈላለያ ማሽናት ዓጢቆም ከዓኒ ልክዕ ከዓ ምሳና መፂኦም ከዓ ሰሪሖም ማለት እዩ ስለዚ ሕጂ ዝመንእሰይ እዚ ምናልባት ፅባሕ ንጎ እንታይ ኣብዚ ዓዲ እዚ እንታይ ረህባ ክመፅእ ከም ዝኽእል እንታይ ምዕባለ ክመፅእ ከም ዝኽእል ብሩህ ነገር እዩ ኩሉ ግዜ ነቲ ብሩህ ነገር ንኽቲ በፅሖን ንኽቲ ርዮን ግን ተፃዋርነት ይሓትት ተወፋይነት ከዓ ይሓትት ንዝኾነ ይኹን ነገር ከዓ ዓቕሊ ጌርካ ምፅባይ
ወሳኒ ማለት ነው ገናዩ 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 ውዕዞ ገናዩ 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 ትጉዞ አበይ ከተፋሪሙ እቲ ቻፕተር ትሪድ ፍለጦ ተሓቁ ብልብ ኸጠሚ ሓካይ ዓይኒ እግሪን ዝኸዶ ክቡራንን ተኸታተልቲ መደብና ንሎሚ ኣብዚ ከኣኽለና እዩ ኣብዚ መጽእ ግዜ ብኻልእ ተመሳሳሊ ትሕዝቶ ክንረኸብ ኢና ክሳብ ሽዑ ሰላም ወሰናይ تتحس